عبداللہ جان این کو ماشاءاللہ زبردست فصل مسلو دا یار نا بس گرا با زبردست تو بند ہو ٹیٹ محنت کرے نو این کو ماشاءاللہ چلو ماشاءاللہ اللہ جو کہ ایک بار مہربانی عبداللہ جی دا نور خان داڑے انت کنے گٹی ہے شکار کرو ہے السلام علیکم وعلیکم السلام اڑے نور خان نی داڑے امر کنے گٹی ہوس میر صاحب نے تینڑ سمے نور خان داڑے امر کے شکار نور خان داڑے ابا شکار کرنے منع ہے مستف داڑے اس شکاری شکار کرے تو نہ ہچس خل کے نہ میر صاحب او اناڑی او شکاری اس کی کھلاڑی او شکاری ابا نور خان کھلاڑی سارے سب مینوں ان پھدا کرے نہ داڑے شکار کرنے منائے ٹھیک ہے میر صاحب ٹھیک ہے نور خان نہ خدا حافظ داسا ہے نہ